ئەسسالامۇئەلەيكۇم، ئېكرانلىرىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپى ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولدى. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. مۇشۇ ئاينىڭكى 13-كۈنى ياپونىيە باش ۋەزىرى كىشىدا ئامېرىكىنى زىيارەت قىلدى. ئامېرىكىدا ئاقسارايدا ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن بىلەن كۆرۈشتى. ئىككى لىدەر مۇخبىرلارنىڭ كۈتكەن يىغىنىدا خىتاينىڭكى نۆۋەتتە يادرو قورال كۈچىنى داۋاملىق ئاشۇرۇۋاتقانلىقىنى، بۇنداق قىلىشنىڭكى ئەمەلىيەتتە رايوننىڭكى، بولۇپمۇ رايوندىكى دۆلەتلەرنىڭكى بىخەتەرلىكىگە ئېغىر تەھدىتلەرنى ئېلىپ كېلىدىغانلىقىنى ئالاھىدە تەكىتلەپ ئۆتتى. بۇ ئىككى دۆلەت رەھبىرىنىڭكى بۇ باياناتىغا قارشى خىتاي دەرھال بايانات قايتۇرۇپ، ياپونىيە ۋە ئامېرىكىنىڭكى ھەقىقەتلەرنى بۇرمىلاپ، خىتايغا قارشى ئورتاق بىر سەپ شەكىللەندۈرۈۋاتقانلىقىنى، ئەمەلىيەتتە خىتاي تەرەپنىڭكى ئۆزىنىڭكى يادرو قوراللىرىنى مۇداپىئە خاراكتېرلىك ھالدا تەرەققىي قىلدۇرۇۋاتقانلىقىنى، قانداقتۇر ھۇجۇم خاراكتېرلىك ئەمەسلىكىنى، شۇڭا خىتاي دۆلىتىنىڭكى يادرو كۈچىنى ئامېرىكا بىلەن ياپونىيەنىڭكى مۇبالىغە قىلىۋەتكەنلىكىنى ئەسكەرتكەن بولدى. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ياپونىيە باش ۋەزىرىنىڭكى ئامېرىكا زىيارىتىنىڭ مەقسىتىنى بۇنىڭغا باغلاپ تۇرۇپ، بۇ ئاسىيا تىنچ ئوكيان رايونىدىكى ھازىرقى جىددىيلىشىۋاتقان ۋەزىيىتىنى، ئارقا كۆرۈنۈشىنى، ھازىر ۋەزىيەتنىڭكى قانچىلىك ئەھۋالدا ئىكەنلىكىنى، بۇ ۋەزىيەتنىڭكى خىتاي، ياپونىيە، جەنۇبىي كورېيە قاتارلىق دۆلەتلەرگە قانداق تەسىرلەرنى كۆرسىتىدىغانلىقىنى، شۇنداقلا ۋەزىيەتنىڭكى كەلگۈسىدە قانداق بولۇش ئېھتىمالى بارلىقىنى ئانالىز قىلىشقا تىرىشىمىز. ئالدىن مۇئەللىم، سىز ياپونىيە باش ۋەزىرى كىشىدانىڭكى ئامېرىكا زىيارىتىنى قانداق چۈشەندىڭىز؟ بۇداقى بۇ زىيارەتتە شۇ ياپونىيەنىڭكى ۋەزىرى ياكى باش مىنىستىرى كىشىدانىڭكى زىيارىتى ئەسلىدە بۇ G7 دۆلەتلەرنى بىر زىيارەت قىلىش. يەنى بۇ فرانسىيە، ئىتالىيە، ئەنگلىيە، كانادا دۆلەتلەرنى زىيارەت قىلغاندىن كېيىن، ئاخىرىدا شۇ ئامېرىكىنى زىيارەت قىلغان بولدى. يەنى ئامېرىكا، ماۋۇ ژاپونىيە بۇرۇنقىغا قارىغان چاغدا، بۇرۇنقى سىياسەت، تاشقى سىياسەتكە قارىغان چاغدا بىر ئاكتىپ تاشقى سىياسەتنى ئېلىپ بارغاندەك تۇرىدۇ. چۈنكى ژاپونىيە بۇرۇندىن تارتىپ، بولۇپمۇ مۇشۇ 2000 يىلىدىن ئېتىبارەن ژاپونىيەنىڭكى نورمال دۆلەتكە ئايلىنىش دەيدىغان بىر ئىستراتېگىيەنى ئوتتۇرىغا قويغان. ئۇ ۋاقىتتىكى باش مىنىستىرى مۇشۇ ژاپونىيەنىڭ قانداق قىلىپ ئىقتىسادىي چوڭ دۆلەتنى سىياسىي چوڭ دۆلەتكە ئايلاندۇرۇش. ھەممىمىز بىلىمىز، بۇ ژاپونىيە ئامېرىكا تەرەپتىن ئىشغال قىلىنغاندىن كېيىن، ژاپونىيەدە بىر ئاساس قانۇننى قۇرۇپ چىققان. بۇ ئاساس قانۇننى ئەمدى بەزىلىرى ئەمدى تىنچلىق ئاساس قانۇن دەپ ئاتايدۇ. بۇنىڭ سەۋەبى مۇشۇ ئاساس قانۇننىڭ 9-ماددىسىدا ژاپونىيەنىڭكى ھەربىي كۈچىنى چەكلىگەن بىر ئەھۋال بار. يەنى قوراللارنى خالىغانچە ئىشلەپ چىقىرىپ ۋە خالىغانچە ساتالمايدىغانلىقىنى. ژاپونىيە مۇشۇ قوراللىق كۈچىنى يالغۇزلا ژاپونىيە ئاراللاردا ئىشلىتىدىغان، ئارالنىڭ سىرتىدا ئىشلىتەلمەيدىغانلىقىنى چەكلىگەن بىر ئەھۋال بار. شۇنىڭغا ژاپونىيە تېخنولوگىيەگە تايىنىپ تۇرۇپ ئىقتىسادنى كۈچلەندۈرۈپ كەلگەن بولسىمۇ، 1970لەردىن ئېتىبارەن. ئەمما خەلقئارادا سىياسىي جەھەتتە بىر چوڭ دۆلەت ئەمەس. بۇنى ھېلىقى نورمال ئەمەس دۆلەت دەپ ئاتايدۇ بۇنداق دۆلەتنى. شۇنىڭغا نورمال دۆلەتكە ئۆتۈش ئۈچۈن بەزى بۇ سىياسەتتە بىر ئۆزگىرىشلەرنى ئېلىپ بارغان شۇ ۋاقىتلاردا. ئەمدى بۇ يەردە بىر مۇھىم بىر سىمۋولىك بىر ئەھۋال، يەنى ژاپونىيە مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خەۋپسىزلىك كونسېيىنىڭ دائىمىي ئەزاسىغا كىرىش. ئۇ يەرگە كىرگەندىن كېيىن، ئاندىن كېيىن خەلقئارادا بىر چوڭ دۆلەت بولالايدىغان. ئۇ يەرگە كىرەلىشىش ئۈچۈن ژاپونىيە مۇشۇ ھەربىي جەھەتتە، مۇداپىئە جەھەتتە، تېررور بىلەن كۈرەش قىلىش جەھەتتىن ئامېرىكا بىلەن 1950-لەردىن كېيىن ئىككى تەرەپنىڭكى ئىمزالاشقان ئورتاق مۇداپىئە كېلىشىمى بار. بۇ كېلىشىمنى ئىجرا قىلىش ئۈچۈن بەزى پائالىيەتلەرنى نېمە، تېخىمۇ كەڭ دائىرىدە ئېچىلىشقا كېرەكتى. شۇنىڭغا بۇ ئاساس قانۇننىڭكى 9-ماددىنى ئازراق ئۆزگەرتىش لازىمدى، ئەمما ھازىرغىچە ژاپونىيەنىڭكى ئىچكى سىياسەت بولسۇن، ئاسىيا دۆلەتلەر بولسۇن، بۇ ژاپونىيەنىڭكى مۇشۇ ئاساس قانۇننىڭ 9-ماددىنى ئۆزگەرتىشقا قارشى چىقىپ كەلگەن. شۇنىڭغا ژاپونىيەمۇ بۇنى ئۆزگەرتەلمەي كېلىپ تۇرغان. ئەمما ئەبەقى مەن دېگەن بەزى كېلىشىملەردىن تۈپەيلى بۇ 9-ماددىمۇ ئاجىزلىشىۋاتىدۇ ھازىر. ژاپونىيە ئۇ ئۆزىنىڭكى ئۆزىنى قوغداش ئارمىيىسىنى مىللىي ئارمىيەگە ئايلاندۇردى. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، ئامېرىكىنىڭكى تېررور بىلەن كۈرەش قىلىشقا ياردەم قىلىش ئۈچۈن ئۇلارنىڭكى، يەنى ژاپونىيەنىڭكى ئۇرۇش كېمىلىرىمۇ سىرتقا، يەنى چەت ئەلگە چىقىشقا باشلىدى. ۋە بەزى قوراللارنى سېتىشقىمۇ باشلىدى ۋە ژاپونىيەنىڭ چوڭ شىركەتلىرى بارتى. بۇلار مۇشۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا نۇرغۇن قوراللارنى ئىشلەپ چىقىراتتى، كېيىن مەنئى قىلىنغاندىن كېيىن ئىشلىيەلمەس بولغان. ھازىر قوراللارنىمۇ ئىشلىتەلەيدىغان ۋە قوراللارنىمۇ ساتالايدىغان بىر ھالغا كەلدى. شۇنىڭغا بۇ ئۆز ۋاقتىدىكى باش مىنىستىرى كوئىزۇمىنىڭ مۇشۇ ئىستراتېگىيە پىلانىنى قويغاندىن بېرى ژاپونىيە مۇشۇنداق سىرتقا ئېچىلىشقا تىرىشىپ كەلگەن. ئەمما خەلقئارا مۇھىتلار ۋە ئىچكى سىياسەتلەر بۇنى چەكلىگەچكە قىلالماي كەلگەن. بۇدا ئەمدى مۇشۇ كىشىدانىڭكى، ماۋۇ باش ۋەزىر كىشىدانىڭكى مۇشۇ زىيارەتلىرى ئەبەقى دېگەن كەڭ كۆلەمدە بىر تاشقى سىياسەتنى ئېلىپ بېرىش جەھەتتە ژاپونىيەنىڭكى مۇشۇ بۇنىڭدىن كېيىن خەلقئارادىكى بىر چوڭ سىياسىي دۆلەتكە ئايلىنىش، تەسىرلىك دۆلەتكە ئايلىنىش، دىپلوماسىي جەھەتتە تېخىمۇ كەڭ دائىرىگە ئېچىلىش جەھەتتە مۇھىم بىر زىيارەت ئەمدى. بۇنىڭدىن باشقا، بۇنىڭكى مۇھىملىقى ئەمدى ئامېرىكا بىلەن بىرلىكتە مۇداپىئەنى قوغدايدىغان بۇنداق بىر نېمىنى، چۈشەنچىنىمۇ بۇ يەردە پەيدا قىلغان بولدى. بۇ ژاپونىيەنىڭ يېڭى بۇ ۋەزىرى فۇمىيو كىشىدا دېگەن بۇ باش مىنىستىر مۇشۇ بىر يېرىم يىلنىڭ ئىچىدە بايدېن بىلەن خىلمۇ خىل مۇشۇ يىغىنلاردا، مۇشۇ خەلقئارادا ئېچىلغان يىغىنلاردىمۇ كۆرۈشۈپ كەلگەن. بۇداقى كۆرۈشۈش، يەنى يەتتىنچى قېتىم. يەنى ئامېرىكا بىلەن ناھايىتى يېقىن بىر مۇناسىۋەتنى ئېلىپ بارغانلىقىنى بۇ يەردە كۆرسىتىدۇ. بۇ ھەر ئىككى تەرەپنىڭ كۆرۈشۈشتىن ئەۋۋەل، يەنى 13-چىسلادىن ئىككى كۈن ئەۋۋەل، يەنى 1-ئاينىڭ 11-دە ئامېرىكا بىلەن ژاپونىيەنىڭكى بۇ تاشقى ئىشلار مىنىستىرى ۋە مۇداپىئە مىنىستىرى، ھەر ئىككى دۆلەتنىڭكى ئىككى قوشۇپ ئىككى دېگەندەك مۇنداق بىر يىغىننى ئاچقانتى. بۇ يىغىن نەچچە يىلدىن بېرى داۋام قىلىۋاتقان بىر يىغىن، ئەمما بۇ 2+2 بۇ يىغىن يالغۇزلا بۇ تاشقى ئىشلار ۋە مۇداپىئە ئەمەس، بەزەندە ئىقتىساد بىلەن، تىجارەت بىلەن ۋە مۇشۇ يېڭى تېخنولوگىيە بىلەن مۇناسىۋەتلىك نېمىلەرمۇ، مۇزاكىرىلەرمۇ ئېلىپ بارغان. ئۇنىڭ ھەمەن ئارقىسىدىلا ئىككى كۈندىن كېيىنلا ژاپون باش ۋەزىرى كىشىدانىڭكى ئامېرىكىنى زىيارەت قىلىشى ۋە زىيارەتتىن كېيىن، ئىككىسىنىڭكى سۆھبەتتىن كېيىن بەزى مۇھىم تېمىلارنىمۇ ئوتتۇرىغا قويدى. مىسالغا، مۇشۇ رايوننىڭكى، خەلقئارانىڭكى خەۋپسىزلىكىنى قوغداپ قېلىش، تېخىمۇ ئەركىن، تېخىمۇ ئوچۇق، تاشقى ئوچۇق، تېخىمۇ مۇقىملىق بىر خەلقئارا تۈزۈمنى قوغداپ قېلىش. چۈنكى بۇ تۈزۈملەر ھازىر ھېلىقى تەھدىت ئاستىدا قالدى دەيدۇ. بۇ تەھدىتنى ئەمدى ئاساسەن مۇشۇ خىتاي بىلەن رۇسىيەنى كۆرسەتكەن گەپ. ئۇنىڭدىن باشقا بۇ كىشىدانىڭكى ئورتاق دېموكراتىيە ۋە قانۇن دەۋلەت دېگەن مۇشۇ قىممەت قاراشلارنىمۇ بىرلىكتە قوغدايدىغانلىقىنى. دېمەككى، خەلقئارادىكى ھازىرقى مەۋجۇت خەلقئارا مۇناسىۋەتتىكى بۇ تۈزۈملەرنى، سىستېمىنى قوغدىغاندەك، بۇ غەرب دەۋلەتلەرنىڭكى مۇشۇ قىممەت قاراشلىرىنىمۇ بىرلىكتە قوغدايدىغانلىقىنىمۇ بۇ يەردە ئىپادە قىلغان بولدى. ھەر ئىككى تەرەپ، مەيلى جو بايدېن بولسۇن، مەيلى كىشىدا بولسۇن، بۇلار ئەمدى مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسىنىڭكى ھىندى پاسىفىك مۇشۇ رايوندىكى خەۋپسىزلىككە قارشى ئورتاق مۇداپىئە تېمىسىدا بۇلارمۇ كېلىشكەن بولدى. ھەمدە بۇ ئىش تەقسىماتتەك مۇنداق بىر ئىشلارنىمۇ قىلغان بولدى ئەمدى. يەنى ژاپونىيە نېمە ئىش قىلىدۇ، ئامېرىكا نېمە ئىش قىلىدۇ دەپ. بۇ يەردىكى تەھدىتنىڭكى رايونلىرى ئەمدى مۇشۇ ئاساسەن مۇشۇ شەرقىي خىتاي دېڭىزى دېگەن، يەنى ژاپونىيە بىلەن خىتاينىڭ ئارىسىدىكى دېڭىزدىكى خەۋپسىزلىك. مۇھىم يەنە بىرسى مۇشۇ تايۋان بوغازى ۋە جەنۇبىي خىتاي دېڭىزى دېگەندەك بۇ يەردىكى خەۋپسىزلىكنى قوغداپ قېلىش. ئۇنىڭدىن كېيىن ھەر ئىككى تەرەپ خىتاينىڭكى تەك تەرەپلىك مۇشۇ مەۋجۇت مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسىدىكى تەڭپۇڭلۇقنى بۇزۇشنى قوبۇل قىلالمايدىغانلىقىنى ۋە خىتاي تەرەپى تايۋانغا تەھدىت سېلىشى ۋە شۇنداقلا بۇ ژاپونىيە بىلەن خىتاي تالىشىۋاتقان بىر ئارال بار. خىتايلار دياۋيۈداۋ دەيدۇ، ئەمدى سەنكاكۇ ئاراللىرىنىمۇ مۇنداق خىتاي تەك تەرەپ بولۇپ مېنىڭكى دېيىشىگىمۇ قارشى چىقىدىغانلىقىنىمۇ بۇ يەردە جاكارلىغان بولدى. بۇ خىل گەپ سۆزلەر بىلەن بىرلىكتە يەنە بىر گەپنىمۇ دەپ ئۆتتى. بۇ بولسا خىتاي يېقىنقى ۋاقىتلاردا مۇشۇ يادرو قورال كۈچىنى كۈچلەندۈرۈۋاتقانلىقىنى، شۇنىڭغا بۇ خىتاينىڭكى بۇ يادرو كۈچىنى كۈچلەندۈرۈشكە قارشى بىرلىكتە ھەرىكەت قىلىشقا تىرىشىش لازىم دېگەندەك مۇشۇنداق مۇھىم بىر نېمىلەر، تېمىلەردە مۇزاكىرە قىلىپ ۋە ئاخىرىدا بىر دېكلاراتسىيون، يەنى دۇنياغا بۇ ئۆزىنىڭكى كۆز قاراشلىرىنى، پىكىرلىرىنى جاكارلىغان بولدى. ئەمەلىيەتتە، بۇ قېتىمقى كىشىدانىڭ ئامېرىكا زىيارىتىدىن، شۇنداقلا جو بايدېن بىلەن بولغان ئوتتۇرىسىدىكى دېيىلىۋاتقان گەپلەر، ئورتاق باياناتتىكى كۆپ قىسىم تېمىلار يەنىلا خىتاينىڭكى تەھدىتى، شۇنداقلا خىتايغا قارشى ئىكەنلىكى ئېنىق چىقىپ تۇرىدۇ. مانا بۇ قېتىمقى زىيارەتتىن ئەڭ بەك راھەتسىز بولغان تەرەپ خىتاي تەرەپ دېسەك بولىدىكەن. ئۇنداقتا مۇئەللىم، خىتاي راھەتسىز بولدى دېدۇق. ئۇنداق بولسا خىتاي مەن دېگەندىن باشقا يەنە ئۆزىنىڭكى مەتبۇئاتلىرىدا قانداقراق بىر ئىنكاسلارنى قايتۇردى؟ يەنى خىتاي تەرەپ بۇ كىشىدانىڭكى ئامېرىكا زىيارىتىنى قانداق باھالىدى؟ خىتاي ئەمدى بۇ ئىككى دۆلەتنىڭكى بۇ سىياسىي، ئىقتىسادىي، تىجارىي، تېخنولوگىيە، مۇداپىئە جەھەتتىكى ھەمكارلىقنىڭ باشقا دۆلەتلەرگە زىيان كەلتۈرىدىغانلىقى، بولۇپمۇ تەھدىت ھالىغا كېلىشىنى خالىمايدىغانلىقىنى ۋە ھەر ئىككى دۆلەت سوغۇق ئۇرۇشتىكى زېھنىيەت بىلەن داۋام قىلىۋاتقانلىقىنى ۋە بۇ ئىككى دۆلەتنىڭكى بۇنداق دېيىلگەن گەپلىرىگە قارشى بولغانلىقىنى ئىپادە قىلغان بولدى. يەنى خىتاي بۇ ئامېرىكا ژاپونىيەنىڭكى يېقىنلىشىشىنى خالىمايدۇ. بۇنىڭكى نۇرغۇن سەۋەبلىرى بار. بۇ يەردە خىتاي يەنە بىر نەرسىگىمۇ بىراز قارشى چىققان بولدى. بۇ غەرب دۆلەتلىرى، يەنى ياۋروپا، ئامېرىكا دۆلەتلەر خىتايغا قارشى مۇنداق بىر گەپلەرنى جىق ئىشلىتىپ كېلىۋاتىدۇ ھازىر. يەنى قورالغا بىنائەن تۈزەلگەن خەلقئارا تۈزۈمگە قارشى چىققىلى بولمايدۇ دەپ. خىتاي دەيدۇ، بۇ كىمنىڭ قۇرۇپ چىققان بۇ تۈزۈم دەيدۇ. يەنى ئامېرىكا ۋە غەربلەرنىڭ قۇرغان تۈزۈم. نېمىشقا خىتاي بۇلارنىڭكى تۈزۈپ چىققان خەلقئارا تۈزۈمگە بويسۇنىدۇ دەيدۇ. خىتاي تەرەپتە دەيدۇ، بۇ ئەسلىندە بۇ ھېگېمونىيەلىك بىر گەپ سۆز دەيدۇ. يەنى جاھانگىر دۆلەتنىڭكى سۆزى دەيدۇ. ھەتتا خىتاينىڭكى مۇشۇ مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى شېفېن، بۇ ھەر ھالدا مۇشۇ خىتاينىڭ ئامېرىكا بۈيۈك ئەلچىسى بولۇشىنىڭ ئېھتىمالى بار. بۇمۇ شۇ دەۋاتىدۇ. بۇ خىل خەلقئارا تۈزۈم ئەسلىدە خەققە زىيان بېرىپ، ئۆزىگە پايدا ئېلىش دەيدۇ. ۋە شۇنداقلا باشقا دۆلەتلەرنى قورشاپ، ھېلىقى قۇلۇپلىغاندەك سولاپ قويۇش دەيدۇ. يەنى، مىسالغا، تاشقى ئىشلار مىنىستىرى، يەنى ھازىر تاشقى ئىشلار مىنىستىرى ئەمەس، ۋاڭ يى. يەنى تۇرۇپلا مۇشۇ خەلقئارا تۈزۈم دېگەن گەپنى تولا سۆزلەش ۋە بۇنى قوغداش ئەسلىدە بۇ ھېگېمونىيە، يەنى جاھانگىر دۆلەتنىڭ باشقىسىنى بويسۇندۇرۇشنىڭكى بىر قىلىقلىرى دەيدۇ. شۇنىڭغا بۇ خىتاي مۇشۇ ژاپونىيە بىلەن ئامېرىكىنىڭ ئارىسىدىكى بۇ خىل مۇناسىۋەتلەرگە داۋاملىق قارشى چىقىپ كەلگەن. ھەتتا مۇشۇ بۇلتۇر 12-ئايدا ژاپونىيەنىڭكى چىقارغان مىللىي خەۋپسىزلىك قوغداش ئىستراتېگىيىسى دەيدىغان بىر دوكلاتنى چىقاردى. بۇ دوكلات ئارىلاپ-ئارىلاپ چىقىدىغان بىر دوكلات، يەنى ژاپونىيەنىڭكى ئۇچرايدىغان خەتەرلىكلەرنى تىلغا ئېلىپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇ خەتەرلىككە قارشى قانداق قىلىش كېرەك بولغانلىقىنى چۈشەندۈرىدىغان ۋە ياكى تەكلىپ قىلىدىغان بىر دوكلات ئەمدى. بۇ دوكلاتتىمۇ مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسدا خەۋپسىزلىك ئەھۋاللار بارغانسېرى كۆپىيىۋاتىدۇ ۋە بارغانسېرى تېخىمۇ ھېلىقى خەتەرلىك ئاستىغا كېلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ پۈتۈن دۇنياغا چاقىرىش قىلىپ، خىتاينىڭكى مۇشۇ تايۋاننى بىر نىشان قىلىپ، رايوننىڭكى خەۋپسىزلىكىگە قارشى بىر ئېلىپ بارغان خەتەرلىككە قارشى ھەممىسى، يەنى غەرب دۆلەتكە چاقىرىۋاتىدىغۇ. مۇشۇنىڭغا قارشى بىرلىكتە بولۇش لازىم دېگەندەك گەپ سۆزلەرمۇ بار. ئۇنىڭدىن باشقا مۇشۇ ژاپونىيەمۇ بۇنىڭدىن كېيىن بۇ ھەربىي تەرەققىياتىنى، يەنى مۇداپىئە تەرەققىياتىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن ھەربىيگە خەجلەيدىغان خامچوتنى GDPنىڭكى 2%نى ئىشلىتىدىغانلىقىنى. مىسالغا، ژاپونىيەنىڭكى GDPسى 5 تىرىليون بولغان بولسا، بۇنىڭ 2%سىنى ئەمدى مۇشۇ نېمىگە ئىشلىتىدۇ، ئەمدى مۇداپىئەگە. يەنى ژاپونىيە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بېرى ھەربىيگە خەجلىگەن خامچوتىنىڭكى ئەڭ كۆپ سانىغا كەلگەنلىكىنى كۆرسىتىدۇ بۇ يەردە. يەنى ژاپونىيەمۇ مۇشۇ خىتاينىڭكى تەھدىتىگە قارشى ئەنسىرەشلىرى بار. بۇ ئەنسىرەشنى خىتاي بۇ نېمە قىلىپ بەرمىدى، يەنى نېمە دەيمىز، چۈشەندۈرۈپ قايىل قىلالمىدى. چۈنكى خىتاينىڭكى تاشقى سىياسەتنىڭكى ھېلىقىدەك زوراۋانلىق، بۇلار ھېلىقى ئۇرۇشقان بۆرە دەپ ئاتايدىغۇ دىپلوماتىيە قائىدىسىنى. ئۇنىڭدىن كېيىن مەيدان ئوقۇش، ھەمكارلىقتىن يىراق تۇرۇش دېگەندەك ئۇ قىلىقلار ژاپونىيەنىمۇ ئەنسىرەشكە سېلىۋاتىدۇ. يەنى ئامېرىكىمۇ خىتاينىڭكى بۇ قىلمىشلىقلارغا قارشى ئەنسىرەشلىرى بار. ئەسلىدە ياۋروپادىمۇ شۇنداق. ياۋروپانىڭ چوڭ دۆلەتلىرىمۇ خىتاينىڭكى بۇ قىلىقلىرىدىنمۇ ئەنسىرەشلىرى بار. مىسالغا، گېرمانىيە مۇداپىئە مىنىستىرىمۇ ئوچۇق دېدى، ئەگەردە خىتاي تايۋانغا مۇشۇنداق بىر ھەربىي ھەرىكەتنى باشلىسا، گېرمانىيە خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنى ئۈزىدىغانلىقىنى ئوچۇق دەۋاتىدۇ. شۇنىڭغا بۇنداق بىر پەيتتە خىتاينىڭ بۇ ئىككى دۆلەتنىڭكى رەئىسلىرىنىڭكى كۆرۈشۈشتە ناھايىتى نارازى بولغانلىقى ۋە ئەنسىرەش بولغانلىقىنىمۇ كۆرسىتىدۇ بۇ يەردە. ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا ۋەزىيەت خېلى جىددىيلىشىۋاتىدۇ ھازىر، بىخەتەرلىك جەھەتتىن، سىياسىي جەھەتتىن. بىر تەرەپتىن رۇسىيە ياپونىيەگە قارشى بايانات ئېلان قىلىۋاتىدۇ، بىر تەرەپتىن خىتاي تەرەپ توختىماي ياپونىيە تەرەپنى، ئامېرىكا تەرەپنى رايوننىڭكى بىخەتەرلىكىنى بۇزۇش بىلەن ياكى تەھدىت سېلىش بىلەن ئەيىبلەپ كېلىۋاتىدۇ. ھازىر سىز دەپ ئۆتكىنىڭىزدەك، ياپونىيە ھەم ئىچكى، ھەم تاشقى سەۋەبلەرنى كۆزدە تۇتۇپ، مەسىلەن، تاشقى سەۋەب دېگەندە خىتاينىڭ تەھدىتىنى كۆزدە تۇتۇپ، ئۆزىنىڭكى مۇداپىئە خامچوتىنى 310 نەچچە مىليارد دوللار ئاشۇرغانلىقىنى دەپ ئۆتكەن بولدىڭىز. ھەتتا بۇنىڭغا قارىتا ئۆزىنىڭكى بۇ خەلقلەر ئارىسىدىكى بىر مايىللىقنى قوللاش ئۈچۈنمۇ ياپون ھۆكۈمىتى خېلى كۈچ چىقىرىپ، نىسبەتەن خەلقنىڭ مايىللىقىنى قوللىشىغا ئېرىشكەن بوپتۇ. ھەم ئامېرىكىنى زىيارەت قىلدى. زىيارەت قىلىش جەريانىدا ئامېرىكا بىلەن شۇ ئەمەلىيەتتە ئېنىق دېمىسىمۇ، خىتايغا قارشى ئېنىق بىر ئىتتىپاقلىق شەكىللەندۈرۈپ، ھەرىكەتكە كىرىدىغانلىقىنى، كونكرېت قەدەملەرنى تاشلايدىغانلىقىنى دەپ دېدىڭىز. ھەتتا ياپونىيە ئامېرىكانىڭكى ئىتتىپاقىغا، سېپىغا ئەنگلىيە تەرەپمۇ كىرگەن بولدى. ئەنگلىيە ئۆزىنىڭكى ھەربىي پاراخوتلىرىنى ئاسىيا تىنچ ئوكيانغا ئەۋەتتى. شۇنداقلا ئەۋەتكەن پاراخوتلار ئامېرىكىنىڭكى ھەربىي قوشۇنى بىلەن بىرلىشىپ كەتتى. بىر تەرەپتە ياپونىيە، ئامېرىكا، ئەنگلىيە بار. چوڭ ئىقتىسادىي جەھەتتىن كۈچلۈك دۆلەتلەر. يەنە بىر تەرەپتىن خىتاي بار. خىتاينىڭ كەينىدە ھازىر ئۇكرائىنادا جەڭ تالىشىۋاتقان رۇسىيە بار. ھەتتا ھىندىستان بىلەن ياپونىيە مەلۇم ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى. بۇ ھاۋا مۇداپىئەسى جەھەتتە بۇ تۇنجى قېتىم ئۆتكۈزگەن بولۇشى كېرەككەن. مۇشۇ ئەھۋاللارنى كۆزدە تۇتۇپ، شۇ ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا ئىككى قۇتۇپ شەكىللىنىش ئېھتىمالى بارمۇ، يوقمۇ؟ بار. ھازىردىن باشلاپلا بۇ كۆرۈنۈۋاتىدۇ. ئەبەي، سىز دېگەندىن باشقا، مىسالغا، مۇشۇ ئامېرىكا، ئەنگلىيە، ئاۋسترالىيە، يېڭى زېلاندىيەنىڭ ئارىسىدا ۋە ھازىرقى دېگەن دۆلەتلەر ژاپونىيە بىلەن بىرلىكتە ئارىسىدا مۇشۇنداق ئىتتىپاقلار بار. ھەمدە خىتاي تەرەپتە بۇنى ئاسىيانىڭكى ناتوسىنى قۇرماقچى دەپ ئاتاۋاتىدۇ بۇنى. بۇنىڭدىن باشقا، مىسالغا، ھازىرقى چوڭلارغا ئارىلاشمىغان، چوڭ پائالىيەتلەرگە ئارىلاشمىسىمۇ، مىسالغا، ژاپونىيە بىلەن ھىندىستان ئارىسىندىمۇ ھازىر مۇشۇ ھەربىي مانېۋىرلار ئېلىپ بېرىۋاتىدۇ. ھەربىي جەھەتتىكى بۇ ھەمكارلىقلار يىلدىن يىلغا كۈچلىنىۋاتىدۇ. تېخى ئالدىنقى ئايدىمۇ ئامېرىكا، ھىندىستان ئارمىيىسى مۇشۇ ھىمالايا تاغنىڭكى مۇشۇ جەنۇب تەرەپتە بىر ھەربىي مانېۋىر ئېلىپ باردى. بۇنى كىمگە قارشى دېيىش دەپ سوراشنىڭمۇ ھاجەت يوق. يەنى خىتايغا قارشى بولغانلىقى ناھايىتى مەلۇم. يەنى بۇ خىل مۇشۇ پۈتۈن مۇشۇ بولۇۋاتقانلار بىلەن بىرلىكتە خىتايغا قارشى بىر جەبھەنى شەكىللەندۈرۈۋاتقانلىقى مەلۇم ھازىر. ۋە ھەتتا سىز ئەبەي ئەنگلىيەنى دېدىڭىز، مۇشۇ نېمىنىڭكى، گېرماننىڭكى ۋە فرانسىيەنىڭكىمۇ مۇشۇ پەرخۇتلىرىمۇ، ھەربىي پەرخۇت، يەنى تىجارىي پەرخۇت ياكى ئۇ بۇ پەرخۇت ئەمەس، ھەربىي پەرخۇتلىرىمۇ مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسقا كەلدى. ئالمىشىۋاتىدۇ، بىردەم كېلىپ، يەنە بىردەم كېتىپ تۇرۇۋاتىدۇ، ئەمما بۇ رايوندىن چىقىپ كەتكىنى يوق. شۇنىڭغا بۇ رايونلاردا مۇشۇنداق جەبھەلەشمە دېسەك ياكى قۇتۇپلاشما دېسەك، يەنى سوغۇق جەڭ دېسەك، بىراز تالاش-تارتىش بىر خىل ئۇقۇم بولۇپ قالىدۇ. يەنى بۇ قۇتۇپلاشما مەسىلىسى كۆرۈنۈۋاتىدۇ. پەقەت خىتاي بىر چوڭ بازار بولغاچقا، بۇ يەردە تىجارىي مەنپەئەتلەر، ئىقتىسادىي مەنپەئەتلەرمۇ مۇھىم بۇ يەردە. ئامېرىكا بولسۇن، ياۋروپا بىرلىكى بولسۇن، ھىندىستان، ژاپونىيە، جەنۇبىي كورېيە بولسۇن، بۇلار ھەممىسى مۇشۇ خىتاي بازىرىدا پۇل تېپىۋاتقان دۆلەتلەر. شۇنىڭغا بۇ ئەبەي دېگەن قۇتۇپلاشما بىزنىڭكى تارىختا كۆرگەن ھېلىقى ئىككى تەرەپتىكى دۆلەتلەر بىر-بىرسىگە ھېلىقى تەھدىت سېلىپ، ئاخىرى بېرىپ بىر جەڭ ئېچىش دېگەن نۇقتىغا تېخى كەلمىدى تېخى. ئەمما بۇ شۇنداق بولسىمۇ، بەزى بۇ، نېمە دەيمىز، ما تىنك تەنكلەرنى، ئەقىل ئامبىرى. مىسالىغا، ئامېرىكىنىڭكى بىر ئاتاقلىق بىر ئەقىل ئامبىرى بار، خەلقئارا ئىستراتېگىيە تەتقىقات مەركىزى، يەنى CSIS دەپ قىسقارتىلغان ئىسمى بار. ئۆتكەنلەردە بىر دوكلات چىقاردى. يەنى بۈگۈن ئامېرىكا بىلەن خىتاي بىر جەڭ ئېچىلىپ قالسا، ئامېرىكىنىڭ يېنىدا قايسى دۆلەتلەر بارلىقىنى، خىتاي كىمنى ئارقىسىغا ئالالايدىغانلىقىنى ۋە بۇ جەڭنىڭكى ئاخىرى قانداق بولىدىغانلىقىنى، نەتىجىدە ئەمدى ئامېرىكا ۋە بۇ ئىتتىپاقداش دۆلەتلىرى بىلەن بىرلىكتە خىتايغا ئۇرۇش سالىدىغانلىقىنى كۆرسىتىدۇ. بۇنى ھېلىقى نېمە قىلغان، ھېلىقى سەۋەبىنى ياراتقان تايۋان مەسىلىسى. يەنى خىتاي ئەگەردە تايۋانغا ئۇرۇش سالغان تەقدىردە، ئەبەقى دېگەن ئامېرىكىنىڭ ئىتتىپاقداش دۆلەتلىرىمۇ قارشى چىقىدىكەن. نەتىجىدە مۇشۇ خىتاي ئۇتتۇرۇۋېتىدىكەن. ئامېرىكىمۇ چوڭ، نېمە، زىيان تارتىدىكەن. مىسالغا، ئىككى ئۇچاق كېمىسىنى چۆكتۈرۈۋېتىدۇ دېگەن. نۇرغۇن ئايروپىلانلىرىنى يوقىتىۋېتىدۇ دېگەن. نۇرغۇن پاراخوتلارنىمۇ چۆكۈرۈۋېتىدىكەن. ژاپون ھەربىيىمۇ جىق ئۆلىدىكەن. خىتاينىڭ، نېمە، ئامېرىكىنىڭكىمۇ جىق ئۆلىدىكەن. ئەمما خىتاي بەكلا ۋەيران بولىدىكەن. يەنى بۇ خىل، بۈگۈن ئەگەردە مۇشۇنداق بىر جەڭ بولۇپ قالسا، ئىككى تەرەپنىڭكى ئەڭ چوڭ زىياننى خىتاي تارتىدىكەن. ئەمما بۇ ھېلىقى ئارانلا ئۇتۇۋالغان بىر جەڭ بولىدىكەن ئامېرىكا ئۈچۈن. شۇنىڭغا بۇ، ماۋۇ ھازىرقى مەن دېگەن، بۇ ئەقىل ئامبىرىنىڭكى تەۋسىيە شۇ، يەنى خىتاي تايۋانغا ھۇجۇم قىلغان ھامان ئامېرىكا ئارىلىشىش لازىم. ئۇ ئۇرۇپ سېلىپ قىلىپ بولغاندىن كېيىن يۈگرەپ كېلىشنىڭكى زىيىنى تېخىمۇ كۆپ. شۇنىڭغا خىتاي باشلىغان ھاماتلا ئامېرىكا مۇشۇ دېگەن، دېيىشكەن بۇ دۆلەتلەر بىلەن بىرلىكتە قارشى چىقىش لازىم. شۇنىڭغا بۇ ئامېرىكا بىلەن ژاپونىيەنىڭ ئارىسىدىكى بۇ خىل، مۇشۇ ھەربىي جەھەتتىن، مۇداپىئە جەھەتتىنكى يېقىنلىشىشى، مۇشۇ مەتبۇئاتلارغا ئوچۇق دېمىسىمۇ، ئاۋۇ يېپىق يەرلەردە بەلكى مۇشۇ مەسىلىلەرمۇ سۆزلەشتى دەپ ئويلايمەن. ئەگەردە مۇشۇ تايۋان چاتاق چىققان ۋاقتىدا دەرھال مۇشۇنىڭغا مۇداھالە قىلىش، يەنى ئارىلىشىش دېگەننىمۇ سۆزلىگەن بولۇشى مۇمكىن. بۇ، ئەبەي مەن دەپ ئۆتتۈم، ئامېرىكا بىلەن خىتاينىڭ، نېمە، ئامېرىكا ژاپونىيەنىڭ ئارىسىدا ئورتاق مۇداپىئە كېلىشىمى بار. بۇ ئارىلاپ-ئارىلاپ، مەزمۇنلارنى مۇشۇ ئىچىدىكى ماددىلارنى ئانچە-مۇنچە ئۆزگەرتىپ تۇرىدۇ، ئەمما، مۇشۇ ئامېرىكا پىرېزىدېنتى كلىنتوننىڭ ۋاقتىدا، يېڭى بىر ئۆزگەرتىشنى باشلىدى. ئۇنىڭدىن كېيىن داۋامىدا ژاپونىيەنىڭكى ئارىلىشىدىغان رايونلار تايۋان بوغازىغىچە كېڭىيىدۇ دېگەن ماددىنىمۇ قوشقان. يەنى بۇ يەردە نېمە دېگەندە، ژاپونىيە مۇشۇ تايۋانغا ئارىلىشىدۇ دېگەن، ئارىلىشالايدۇ، ئارىلىشىدۇ دېگەن بىر مانا چىقىدۇ بۇ يەردە. شۇنىڭغا بۇ تايۋان مەسىلىسىدە مۇشۇ نېمە، ئىككى دۆلەت ۋە قالغان ئىتتىپاقداش دۆلەتلەر بىرلىكتە ھەرىكەت قىلىدىغان ئەھۋالنى ھازىردىن باشلاپلا تەييارلىق قىلىۋاتىدۇ. يەنى خىتايغا بىر ئاگاھلاندۇرۇشنى قىلىۋاتىدۇ. يەنى ئالدىراپ-سالدىراپ مەۋجۇت تەڭپۇڭلۇقنى بۇزۇپ، يالغۇز تەرەپتىن مەۋجۇت تەڭپۇڭلۇقلارنى بۇزۇشتا بىراز دىققەت قىل، بولمىسا بىز بىرلىكتە ساڭا قارشى جەڭ قىلالايمىز دېگەن بىر ئۇچۇرنىمۇ بەرگەن بولدى. مالىمىزدىكى بۇ ياپونىيەنىڭكى ئۆزىنىڭكى مۇداپىئەسىنى، ھەربىي سانائەتنى بۇنچىۋالا كۈچلەندۈرۈشنىڭكى تاشقى سەۋەبلىرى ئىچىدە شۇ خىتاينىڭ تەھدىتىنى بەكرەك بىز نەزەرگە ئالغان بولدۇق. ئۇنىڭ ئۈستىگە بۇ رۇسىيەنىڭكى ھازىرقى بىر دەۋردە ئۇكرائىناغا ھۇجۇم قىلىش ئۈچۈن بەلكى ياپونىيەنىڭكى مۇشۇ قارارلارنى ئېلىشنىڭمۇ سۈرئىتىنى تېزلەشتۈرگەن بولۇشى مۇمكىن دەپ قارايمەن. ياپونىيە ھازىر خىتايغا قارشى دەيلى، تەھدىتىگە قارشى، ھەربىي جەھەتتىن، بىخەتەرلىك جەھەتتىن، ھەتتا ئىقتىسادىي چوڭ دۆلەتتىن سىياسىي چوڭ دۆلەتكە ئۆتۈش ئۈچۈن كونكرېت ئىشلارنى قىلغانلىقىنى دەۋاتىسىز. ئۇنداقتا خىتاي تەرەپ زادى ياپونىيەنىڭ بۇ ھەرىكىتىگە قارشى نېمىلەرنى قىلىۋاتىدۇ ياكى نېمىلەرنى قىلماقچى؟ ئەسلىدە مۇشۇ خىتاينىڭكى مۇشۇ 1980لەرنىڭ بېشىدىن ئېتىبارەن تەرەققىياتىنىڭكى تۆھپىسىنى مۇشۇ ژاپونلۇقلار قىلدى. ژاپونلۇقلار نۇرغۇن پۇل سالدى خىتايغا. بىكارغا پۇل بەردى. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئېلېكترونىك تېخنولوگىيەلەرنى، مىسالىغا دەيلى، ئاۋۇ ھېلىقى ئۈنئالغۇ، سىنئالغۇ دېگەندەك نېمىلەرنى، تېخنولوگىيەنىمۇ خىتايغا بەرگەن بولدى. بىكارغا يول سالغان ئەھۋاللار بولدى. بىكارغا ھېلىقى مەكتەپلەرگە مەبلەغ سالدى. نۇرغۇن ياخشىلىقلارنى قىلدى. يەنى 1980لەرنىڭ بېشىدا خىتاينىڭكى ھېلىقى تەرەققىياتى باشلىغان ۋاقتىدا ژاپونىيەنىڭكى قاتتىق تۆھپىسى بارتى. چۈنكى دېڭ شياۋپىڭنىڭ ۋاقتىدا ژاپونىيەگە شۇنى دېگەن، بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ئۆتەپ كەتتى ئەمدى. بەزى مەسىلىلەرنى بىزنىڭكى ما ئەۋلادلار ھەل قىلالمايدۇ. شۇنىڭغا مەسىلىلەرنى قويۇپ قويايلى، كېيىنكى ئەۋلادلار ھەل قىلسۇن، ئۇلار بىزدىنمۇ ئەقىللىق، ئۇلار بىزدىنمۇ ياخشى يولنى تاپالايدۇ دەپ. شۇنىڭ ژاپونىيە بۇ گەپكە ناھايىتى مىننەتدار بولدى ئەمدى. شۇنىڭغا ئەۋەقى مەن دېگەن ئۇزۇن مۇددەتلىك مەبلەغ سېلىش، ئۇ ۋاقتىدا ھېلىقى پۇلنى ھېلىقى ئۇزۇن مۇددەتتە ئالالايدۇ-دە. بۇ ئەسلىدە ھېلىقى مەبلەغ ئالغۇچى ئۈچۈن پايدىلىق نەرسە. يەنى بىكارغا سالغان ئەھۋالىمۇ بار ئىدى. پەقەت مۇشۇ 97دە دېڭ شياۋپىڭ ئۆلدى. 98دە خىتاي رەئىسى جياڭ زېمىننىڭكى ژاپونىيە زىيارىتى بار. ژاپون زىيارىتى ۋاقتىدا شۇ گەپنى دېدى: «ئۆتمۈشنى ئۇنتۇما، ئۇنتۇساڭ كېلەچەكمۇ بولمايدۇ.» يەنى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا قىلغان يامانلىقلىرىڭنى ئۇنتۇما، ئۇنتۇساڭ بولمايدۇ، دېدى. ژاپونىيەدىكى مۇتەخەسسىسلەر بۇنى مۇنداق چۈشەندى. يەنى خىتاي كۈچلەنسە، بىزدىن ئىنتىقام ئالىدۇ. شۇنىڭ ژاپونىيەدە بىر قورقۇش باشلىدى. مۇشۇ 1998دىن ئېتىبارەن ژاپونىيەنىڭ مەجلىستىكى مىللەت ۋەكىللەر، ئۇلارمۇ ئىككى مەجلىس، مەجلىستىكى بەزى مىللەت ۋەكىللەر مۇشۇ گەپنى تېشىشقا باشلىدى. خىتاي كۈچلەنسە بىزدىن ھېلىقى ئىنتىقام ئالىدۇ، شۇنىڭغا بىز تەييارلىق قىلمىساق بولمايدۇ، دەپ. ئەمما ئۇ ۋاقتىدا بۇنچىلىك نېمە بولمىدى ئەمدى. تەسىرلىك بولمىدى ئۇ مىللەت ۋەكىللىرى. ئەمما مۇنداق بىر ئەھۋال بولدى. ژاپونىيەدە خىتاي دۈشمانلىقى كۆپىيىشكە باشلىدى. ژاپونىيەدە كۆپەيگەندەك خىتايدىمۇ كۆپىيىشكە باشلىدى. مۇشۇ 2000-يىللاردىن باشلىدى بۇ. ھەتتا بەلكى ھەممىمىز بىلىمىز، مۇشۇ ژاپونىيەگە قارشى ژاپون ماشىنىلىرىنى چېقىپ، ئۆرۈپ قىلغان ئەھۋاللار بولۇپ قالدى. ژاپون ئەلچىلىكى ئالدىدا نامايىشلارنى قىلىپ كەتتى. ژاپونلۇقلارنى ئۇرۇپ سالغان ئەھۋاللار بولدى يولدا، كوچىدا دېگەندەك. ئىككى تەرەپتە مۇنداق بىر ئەھۋال پەيدا ياشانغاندىن كېيىن، ئىككى دۆلەتنىڭكى مۇناسىۋىتى يىرىكلىشىشقا باشلىغان ئەسلىدە، مۇشۇ 2000-يىللارنىڭكى بېشىدىن ئېتىبارەن. پەقەت ژاپونىيەنىڭكى خىتايدىكى تاۋابىئاتلىرى بار، يەنى پايدا ئالىدىغان ئىشلار بار. شۇنىڭغا سىياسىي جەھەتتە بىراز ئۆزىنى تارتىپ تۇردى، ئىقتىسادنىڭ پايدىسىنى ئالايلى دەپ. ئەمما بۇ جياڭ زېمىندىن كېيىنكى ۋاقىتلاردىمۇ مۇشۇنداق ھەر ئىككى تەرەپتە خىتاي دۈشمانلىقى ۋە ژاپون دۈشمانلىقىمۇ داۋام قىلغان. ھەتتا خىتايلار مۇشۇ سوتسىيال مېدىيادىمۇ يازدى. ئەسلىدە خىتاينىڭ دۈشمىنى ئامېرىكا ئەمەس، ئەسلىدە رۇسىيە بىلەن ماۋۇ ژاپونىيە دەپ. يەنى خىتاي مىللىتىنىڭكى، يەنى ئومۇمىي مىللىي دۈشمىنى دەپ ئاشۇنداق گەپلەرمۇ بولدى. ئەمما بۇ ژاپونىيەمۇ ئۆزىنى تارتتى. خىتايمۇ مۇشۇ نېمە ۋاقتىدا، خۇجىنتاۋ ۋە ۋېن جياباۋنىڭ ۋاقتىدىمۇ بىراز ئۆزىنى تارتقان بولدى. بەك جىق جېدەل چىقمىدى. ئەمما بۇ شى جىنپىڭدىن كېيىنلا ئىككى تەرەپنىڭكى بۇ سىياسىي جەھەتتىكى مۇناسىۋەتلەر رەسمەن يىرىكلىشىشكە باشلىدى. ۋە مىسالغا دەيلى، بۇ كۈنلەردە مۇشۇ خىتاي مۇشۇ 8-چىسلادىن ئېتىبارەن مۇشۇ خىتايلارنى چەتكە چىقىشقا يول بەردى، رۇخسەت بەردى. ژاپونىيە ۋە جەنۇبىي كورېيە دېدى، مۇشۇ ۋىرۇس يۇقۇملۇق بولمىغان ئادەملەر كېلەلەيدۇ، ئۇنىڭ ئۈچۈن ئاۋۇ تەكشۈرەيمىز ياكى تەكشۈرۈپ كېلىڭلار دەپچۇ چەك قويدى. قويسا خىتايمۇ مۇشۇ ژاپونىيە ۋە جەنۇبىي كورېيەدىن كېلىدىغانلارغىمۇ ۋىزا ئالغان بولسىمۇ ۋىزىنى ئەتكەس قىلدى، ۋىزا ئالىمەن دېسىمۇ ۋىزا بەرمەيدىغان بىر تەدبىرنى ئالدى. چۈنكى جەنۇبىي كورېيەمۇ يېقىنقى زاماندا ئامېرىكىنىڭكى مۇشۇ روكەتنى قوغدايدىغان بىر مۇداپىئە سىستېمىنى، يەنى سات دەيدىغان بىر سىستېمىنى قوبۇل قىلغان. ئەمدى جەنۇبىي كورېيەنىڭكى دەردى ئەمدى شىمال كورېيە. چۈنكى شىمال كورېيە مۇشۇ روكەتلەرنى ئېتىپ، ۋەيران قىلىۋەتمىسۇن دەپ. ماۋۇ ھازىرقى شىمال كورېيەنىڭ رەئىسى كىم جوڭ ئۇننىڭكى گېپى بىلەن ياكى دادىسىنىڭ گېپى بىلەن، يەنى جەنۇبىي كورېيەنى يانغان دېڭىزغا ئايلاندۇرىدۇ. شۇنىڭغا ئۇنىڭدىن قورقۇپ، مۇشۇ ئامېرىكىنىڭكى مۇشۇ نېمىنى، مۇداپىئە سىستېمىنى قوبۇل قىلدى. ئەمما بۇ مۇداپىئە سىستېما خىتاينىڭكى نۇرغۇن يەرلىرىنىمۇ كونترول، تەقىب قىلالايدىغان ھالدا ئەمدى. شۇنىڭغا خىتايمۇ جەنۇبىي كورېيەگىمۇ نارازىلىقى بار. ئۇنىڭدىن كېيىن بۇ جەنۇبىي كورېيەمۇ يېقىندا، بۇرۇنمۇ تالاش تارتىش قىلغان، ھازىر تېخىمۇ كۆپ تالىشىۋاتىدۇ، تارتىشىۋاتىدۇ. يەنى جەنۇبىي كورېيەمۇ يادرو قوراللارنى ئىشلەپچىقىرىش لازىم. شۇنىڭ بىلەن بۇ خىتاي تېخىمۇ بۇ جەنۇبىي كورېيەنى قىلغان مۇشۇ تالاش تارتىشقۇ تېخى، قىلغىنىمۇ يوق. مۇشۇنىڭغىمۇ ناھايىتى نارازىلىقى بار. ئەگەردە بىز مۇنداق قارايدىغان بولساق، مىسالغا، خىتاينىڭ ئەتراپى مۇشۇ يادرو قورال بىلەن توشاپ كەتتى. مىسالغا، رۇسىيە، شىمالىي كورېيە، ھىندىستان، پاكىستان، قازاقىستاننى ھېساب قىلمايمىز، ئەمدى ئۇلارنىڭكىمۇ يادرو كۈچى بار، ئەمما ئۇلار توختىتىۋەتكەندە. ئەمما نامزاتلىققا قارايدىغان بولساق، ژاپونىيە، ژاپونىيەدىمۇ تالاش تارتىش بار، يادرو قورال ئىشلەپچىقىرىۋەتتى. جەنۇبىي كورېيە، تايۋاننىڭمۇ كۈچى بار. بۇلار ھەممىسى 3 ئاي قالماي يادرو قورالىنى ئىشلەپچىقىرالايدۇ. ئاتوم بومبىلىرىنى، ھىدروگېن بومبىلىرىنىچۇ. شۇنىڭ خىتاينىڭ ئەتراپى، مۇشۇ دۇنيانىڭكى خەرىتىگە قارايدىغان بولساق، خىتاينىڭ ئەتراپى مۇشۇ يادرو قوراللار بىلەن توشۇپ كەتتى. ئەگەردە ئۇلار ھەممىسى، خىتاي بىرسىگە ئاتىمەن دېسە، قالغانلىرىمۇ ئېتىۋەرسە، قاراپ تۇرىدىغان گەپ ئەمدى. خىتاي ۋەيران بولىدىغان گەپ. يادرو قورال چاقچاق قىلىدىغان بىر ئىش ئەمەس. شۇنىڭغا بۇ ژاپونىيە ۋە جەنۇبىي كورېيەنىڭ يېقىنقى زاماندا ئامېرىكا بىلەن يېقىنلىشىشىغا ناھايىتى نارازى خىتاي. ئارىلاپ-ئارىلاپ ھېلىقى كىچىك ھېلىقى قىلىقلارنى قىلىۋاتىدۇ. ئەلۋەتتە، مەن دېگەندەك، ئۆز ۋاقتىدىمۇ خىتايمۇ شۇ چېگرانى ئېتىۋەتكەنغۇ. نۇرغۇن ژاپون ۋە جەنۇبىي كورېيەنىڭكى ئوقۇغۇچىلىرى، خىتايدا ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلارمۇ خىتايغا بارالمايدىغان، خىتايدىن چىقالمايدىغان ئاشۇنداق بولۇپ كەتتىغۇ. چېگرانى يېپەتكەچكە. ئەمدى باشقا دۆلەت ئۇ خىتايغا قارشى چېگرانى توسىغاندىكىن ئۇنىڭكى قاقشىشى ئەمدى غەلىتە بىر ئەھۋالدا ئەمدى. شۇنىڭغا بۇ خىتايمۇ ژاپونىيە ۋە جەنۇبىي كورېيەنىڭكى نېمىلەر، ئۇلار بىلەن بولغان تىجارەتتىن ۋاز كېچەلمەيدۇ. ئۇلارمۇ خىتايدىن ۋاز كېچەلمەيدۇ. شۇنىڭغا تىجارىي ئىقتىسادىنى بىر چەتكە قايرىپ قويۇپ، سىياسىي، مۇشۇ دىپلوماسىي ۋە مۇداپىئە خەۋپسىزلىك جەھەتتە خىتاي بىلەن ژاپونىيە، جەنۇبىي كورېيەنىڭ ئارىسىمۇ ھازىر مۇشۇ يېقىنقى زاماندا يىرىكلىشىۋاتىدۇ. مانا پروگراممىمىزنى مۇنداق بىر سوئال ئاخىرلاشتۇرساق، باياتىن كىشىدا بىلەن جو بايدېن كۆرۈشكەن ۋاقتىدا كىشىدا بەكرەك ياپونىيەنىڭكى بۇ دېموكراتىك سىستېمىسى تەرەققىي قىلىدىغانلىقى، شۇنداق ئىنسان ھەقلىرىگە بەكرەك ئەھمىيەت بېرىدىغانلىقىنى دەپ ئۆتكەن بولدىڭىز. دەل مۇشۇ نۇقتىدىن بىز بىر شەرقىي تۈركىستانلىق ۋە ئۇيغۇر بولۇش سۈپىتىمىز بىلەن ياپونىيەدىمۇ ئەلۋەتتە، دېمەك، پائالىيەتنىڭكى دائىرىسى ياكى چوڭقۇرلۇقىمۇ خېلى كۈچىيىدىغان بولدى دېگەن بىر خۇلاسىگە كەلسەك بولامدۇ، بولمامدۇ؟ يېقىنقى زاماندىمۇ مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭ رەئىسى دولقۇنمۇ بېرىپ كەلدى، سۆزلىشىپ كەلدى. ژاپونىيەدىمۇ مۇشۇ مەجلىستە بىلىسىلەر، مۇشۇ ئۇيغۇر دوستلۇق جەمئىيىتىمۇ بار. ئۇلارمۇ ئوبدان تىرىشىۋاتىدۇ. ھەمدە ژاپونىيەدىكى تەشكىلاتمۇ، ئۇيغۇر تەشكىلاتىمۇ ياخشى تىرىشىۋاتىدۇ. پۈتۈن ژاپونىيەنىڭكى ئىمكان بولغان يەرلەردە، بارالايدىغان يەرلەردە تەشۋىق قىلىۋاتىدۇ بۇ شەرقىي تۈركىستاندىكى بۇ زۇلۇمنى ئاڭلىتىپ. ۋە ژاپونىيەدىمۇ مۇشۇ ئۇيغۇر مەسىلىسىنى قوللايدىغان ژاپونلۇقلارنىڭ سانىمۇ كۆپىيىۋاتىدۇ ھازىر. ئۇنىڭدىن كېيىن بۇ مەتبۇئاتلاردا، مىسالغا، بۇندىن 2-3 يىل ئەۋۋەل ژاپونىيەنىڭ مەتبۇئاتلىرىدا ئۇيغۇر مەسىلىسىنى، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى كۆرمەك بەك تەس، بەك قىيىن. بىر قانچە مۇتەخەسسىسلەر بار، ئارىلاپ-ئارىلاپ يازسىمۇ، ئەمما مۇنداق ھېلىقى كەڭ كۆلەمدىكى خەلقىگە ئېرىشەلەيدىغان مۇنداق چوڭ-چوڭ گېزىتلەردە بەك چىقماتتى. مانا ھازىر يېقىنقى زاماندا كۆپ چىقىدىغان بولدى. يەنى ئۆتكەندىمۇ مۇشۇ ژاپونىيەدىمۇ خىتايغا قارشى مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسى ۋە تايۋان مەسىلىسىنى تىلغا ئېلىپ تۇرۇپ، بۇلارنىڭكى، بۇ خىتاينىڭكى بۇلارغا ئېلىپ بارغان مۇشۇ سىياسىتىنىڭكى خاتا بولغانلىقىنى، بۇنى تۈزىتىش كېرەك بولغانلىقىنى ژاپونىيەنىڭ مەجلىسىدىن چىقارغان بىر قارار بار. يەنى ئۇيغۇرلارغا ئېلىپ بارغان بۇ زۇلۇمنىمۇ تىلغا ئېلىپ تۇرۇپ دەۋاتىدۇ. يەنى ژاپونىيەنىڭ مەجلىسىدە، سىياسىي مەركىزىدىمۇ مۇشۇ ئۇيغۇرلارغا كۆڭۈل بۆلۈۋاتقان ئەھۋاللار بولۇۋاتىدۇ. شۇنىڭغا خىتاي ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، مۇشۇنداق تەھدىت سالغاندىن كېيىن، خىتاينىڭكى مەسىلىسىمۇ مۇشۇ تەھدىت سېلىشى ۋە تەھدىتكە قارشى چىقىش جەريانىدا ئۇيغۇر مەسىلىسى، تىبەت مەسىلىسىمۇ يەنە ئۆرلەپ چىقىدۇ يەنە. شۇنىڭغا بۇ خىتاينىڭ باشقا دۆلەتلەر بىلەن بولغان زېرىكلىك مۇناسىۋىتى ئۇيغۇرلارغا، تىبەتلەرگە، خوڭكوڭلۇقلارغا، تايۋانلىقلارغا بىر پايدىلىق بىر ئەھۋال يارىتىدۇ. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ياپونىيە باش ۋەزىرى كىشىدانىڭكى ئامېرىكا زىيارىتىنى كۆرىدىگەن ھالدا ئاسىيا تىنچ ئوكيان رايونىنىڭكى ۋەزىيىتى، شۇنداقلا خىتاينىڭكى بۇ رايوندىكى تەسىرى ۋە خىتاينىڭكى يادرو تەھدىتىگە قارشى ئامېرىكا بىلەن ياپونىيەنىڭكى ئىتتىپاقىنىڭكى سەۋەبلىرىنى ۋە ھازىرقى ئەھۋالىنى ئانالىز قىلىشقا تىرىشتۇق. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.